بسم الله الرحمن الرحيم. يا رحمن يا رحيم، يا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك، واكفنا يا كافي المهمات، ويا قاضي الحاجات، إنك على كل شيء رب. صل على مولانا علي بن موسى الرضا المرتضى. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا حافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. ترى قسم بنگاهت نيفتم از چشمت، حجت ابن الحسن يوسف فاطمة. ترا قسم بنگاهت نیفتم از چشمت، به برق چشم سیاهت نیفتم از چشمت. مولای من قدم قدم ز شما دورتر شدم، حالا نشستم سر راحت نیفتم از چشمت. چو دل ز قید بریدم تو واکنی آغوش، من و امید پناهت نیفتم از چشمت. آقا جانم نیم چنان شهدا، نیم چنان شهدا رو سفید تو، اما منم غلام سیاه نیفتم از چشم. یا صاحب الزمان، یا صاحب الزمان. آقا رو صدا بزن.
یا صاحب الزمان، آقا جان یک خواهشی دارم مولای من، نمیدانم بچه حیعتی ها چی دارن تو دل، شاید با من هم عقیده هستن. آقا جان مرا جدا نکن از عشق روزه اربا، مرا جدا نکن از عشق روزه ارباب، فدای ناله و آهت نیفتم از چشمت. آقای من بر عشق صبح و مساغت بدی دگانه ترد، مرا کمیت شباهت نیفتم از چشمت. آخ این شبا یک وجه مشترک بین من و آقامه، این شبا آقام امام از چشمهاش عشق باره، منم میشینم عشق میریزم، اما گریه من بیچاره کجا، گریه و ناله امام زمان کجا. یبن الحسن کنون قریب 1400 سال است، به قتل و گاست نگاه نیفتم از چشمت. قسم بر روز نجات اسیری زینب، مرا بخوان بس پا نیفتم از چشمت. خوش به حال شما هیئتیا، خوش به حال شما که تا میشنوید محفلی برگزاره، همه دور هم جمع میشید، میایید با کمال عشق و شور و شوق، همه دور هم خوشا به حالتون. به سمت کرب و بلا هر سحر سلامم باد، در انتظار نگاهت نیفتم از چشمت. اگه دلت آماده است یک سلامی بدیم به آب. السلام علیک یا ابا عبدالله، السلام علی الحسین و علی اللهم صل على فاطمة وابيها وبعلها وبنيها وسر المستودع فيها بعدد ما أحاط به علمك. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك الأمان يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم، وأسألك الأمان يوم يعض الظالم على يديك يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا.
وأسألك الأمان يوم يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام. وأسألك الأمان يوم لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا. إن وعد الله حق. وأسألك الأمان يوم لا ينفع الظالمين معذرتهم ولهم اللعنة ولهم سوء الدار. وأسألك الأمان يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. وأسألك الأمان يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. وأسألك الأمان يوم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا. ثم ينجي كلا إنها لظى نزاعة للشفا. مولاي يا مولاي أنت المولى وأنا العبد وهل يرحم العبد إلا المولى. مولاي يا مولاي أنت المالك وأنا المملوك وهل يرحم المملوك إلا المالك. مولاي يا مولاي مولا جانا مولاي يا مولاي مولاي يا مولاي أنت العزيز وأنا الذليل وهل يرحم الذليل إلا العزيز. مولاي يا مولاي أنت الخالق وأنا المخلوق وهل يرحم المخلوق إلا مولاي يا مولاي.
جانم مولاي يا مولاي مولاي يا مولاي أنت العظيم وأنا الحقير وليرحم الحقير إلا العظيم مولاي يا مولاي أنت القوي وأنا الضعيف وليرحم الضعيف إلا القوي مولاي يا مولاي جانم جانم مولاي يا أنت الغني وأنا الفقير وليرحم الفقير إلا الغني مولاي يا مولاي أنت المعطي وأنا السائل وليرحم السائل إلا المعطي مولاي يا مولاي أنت الحي وأنا وليرحم الميت إلا الحي مولاي يا مولاي مولاي بلا نبینی انشاءالله مولاي يا مولاي يا مولاي أنت الباقي وأنا الفاني وليرحم الفاني إلا الباقي مولاي يا وليرحم الزائل إلا الدائم مولاي يا مولاي أنت الرازق وليرحم المرزوق إلا مولاي يا مولاي أنت الجواد وأنا
يرحم المبتلى إلا المعافي مولاي يا مولاي أنت الكبير وأنا الصغير وهل يرحم الصغير إلا الكبير مولاي يا کسی آرام نباش مولای یا مولای مولای یا مولای انت الهادی و انا يرحم الضال إلا الهادي مولاي يا مولاي أنت الرحمن وأنا المرحوم وليرحم المرحوم وليرحم الممتحن إلا السلطان مولاي يا مولاي أنت الدليل وأنا المتحير وليرحم المتحير إلا الدليل مولاي يا مولاي ما شاء الله مولاي يا مولاي يا مولاي أنت الغفور وأنا المذنب وليرحم المذنب إلا الغفور مولاي يا الغالب وأنا المغلوب وهل يرحم المغلوب إلا الغالب مولاي يا مولاي أنت الرب وأنا المربوب وهل يرحم المربوب إلا الرب مولاي يا مولاي جانم جانم مولاي يا مولاي يا مولاي أنت المتكبر وأنا الخاشع
يرحم الخاشع إلا المتكبر. مولاي يا مولاي ارحمني برحمتك وارض عني بجودك وكرمك وفضلك يا ذا الجود والإحسان والطول والامتنان برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. عبدي گناهکار دلش بی قرار بندت به غیر از تو کسی را نداره. کسی را نداره خدایا از بس که مهربونی تو دلیل این اشکامو میدونی تو میدونی تو میدونی چی خبره. عمر داره میشه تبا خدایا ببخش خدایا ببخش خدایا ببخش. خستم از بار گناه خدایا ببخش خدایا ببخش. بیت آخر از همه التماس دار. دامن کشان رفتی دلم زیر و رو شد دلم زیر و رو شد دلم زیر و رو شد. عباسم چشم حرامی با حسین قامتش خمید فدای سرت فدای سرت فدای سرت. صلی الله علیکم یا اهل بیت نبوه
ومعدن الرسالة بأبي أنت وأمي يا مظلوم يا أبا عبد الله عظمت ابا عبدالله الحسین انشاءالله همه عاقبت بخیر بگردیم یک صلواتی هم عنایت بفرمایید.